السلام عليكم ورحمة الله وبركاته. ليرمي ماكواي مارشون برزلاي وجري يجري إن سوق أميل شقن يح مش ديردو إذا وغلق الحمد لله متخدال ديوش دو يورا سيوز شوقة شديد سأدولينا وزيورا سيوز ديق شو شا ومارشو يبوخ بولش خلر وين حق خلر وقميل شقن يحوصر دوشو سنجي أتس بريمير مينستر بولشي وقمال ديش فوقيا راح بلش مرجون بلش بشيرة توش ديك سنة أوردلا سان برتا توش دا ساعة سنخ شي استم قوش بلا دال بخاستم نوحشي قوما مرجون بولشيري برت بو اشتعطوب مشيو أتسنا حلقة بوليش وين مها أرى سانيقح برت سانواح وشر سخلو وندال شي وين يقع ماسقي بو أجينش بو وين يقع بابيش أتساعد أتساعد غلق بيرجع ميلو خيشي ما لوقت اللوتر وروي بيرجع بولش بو بول بيزرش بو هنزا دال مقلع عقوش بيربوش يابش دلع أتسان كوني تو شغلر مسارة دويتونخ دال مقلع ديك شاقي يورش دادو أزردور إشتون لابيوش بالبو وسم وجدالة ويقام وتغاس قبالي حلقة داقن شي مارش ونيقا تشيد خزبرتا داخل لوين شاريز وشنيق نستلا شاغدلا نوخشي قام ديان دا موت ديان با ديونال ديان دا دين قيتم ديان با دار شي غوانسا بور لوين مارش عايل شو مسو والسلام عليكم ورحمة الله وبركاته. Est-ce que vous espérez, par exemple, que certaines régions de la Fédération de Russie prennent leur indépendance? Il y a des parties de la Russie qui sont des prisons pour d'autres nations. Et oui, ces parties de la Russie pourraient être libérées pour ces nations qui, Par exemple, comme la Tchétchénie. la Tchétchénie, pardon, pourrait prendre son indépendance après vous. Oui, ils se sont battus pour la liberté depuis des siècles. Et depuis quelques décennies, ils se battent avec beaucoup de motivation. Bien sûr, il y avait des territoires détruits, en ruine, et il y avait beaucoup de crimes de guerre en Tchétchénie. Mais oui, je crois que ce pays mérite son indépendance.